اے جیہڑے گھر ہے نا جی، منگلا ڈیم نے پانیاں نال بالکل لگے ہوئے، صرف اک روڈ نا فرق ہے۔ اے تساں نظر اچھنی ہوسی ہے روڈ، اے روڈ جیہڑی ہے نا جی، اس روڈ ہے انہاں کی روکیا، اگر روڈ نہ سی ہونی، اے گھر جیہڑے سن اس ویلے پانیاں نے اندر سن۔ اسی تساں آخی سکنے ہو جی، اتھے بدھا وا بند۔ تے اے گھر تساں تکو ہے، بالکل اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے کنارے واقع ہے۔ او پار تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن گھر، یعنی کہ اے جا گاؤں ہے، دیہات ہے، ڈھوک ہے، اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبنا پیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کیا حال؟ سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جیہڑا میں موجود ہاں جی، او اگر تساں تکو ہے تے میں موجود ہاں جی پانیاں نے بالکل سامنے۔ تے پانی کیہڑا ہے جی؟ منگلا ڈیم نا پانی۔ پانی منگلا ڈیم نا اسے طرح چلی رہیا ہے، کھلتا نہیں ہے۔ تے فل اپنے لیول تک پہنچی گیا، جتھا تک اس اچھنا سی۔ تے اس ویلے پانی منگلا ڈیم نا لوکاں نے گھراں وچ بڑی گیا، گھسی گیا، لوکاں نے اس بوریے بستے جیہڑے ایسے نے جی، او چوائی اوڑے۔ تے اج میں موجود ہاں جی، او موہڑہ کنیال نے گرائیں وچ موجود ہاں۔ اگے اساں اک ویڈیو چیک کرائی سی، تے او اساں جیہڑے گئے ساں جی، او پرلے سرے گئے ساں۔ اج اساں آئی گئے ہاں رارلی سائیڈ۔ بیک سائیڈ تساں تکنے سو، تساں کی اک گھر نظر اچھنا پیا سی ہے۔ اے گھر جیہڑا ہے نا جی، اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر بالکل ڈوبی گیا۔ صرف ایہہ گھر نہیں ہے، میں تاں آخنا پورا گراں جیہڑا ہے نا جی، او منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبی گیا۔ یلو کلر نا گھر، اے اس ویلے پانیاں نے اندر ڈوبیا ہوا۔ اس نے چوں پاسے پانی پھریا ہوا۔ اے تساں تکو پانی، او سامنے تساں کی نظر اچھنا ہوسی پانی۔ اس نی بیک سائیڈ تساں تکو ہے تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پانی ہی پانی۔ اے گھر جیہڑا ہے نا جی، اے تاں بالکل اس ویلے ڈوبی گیا۔ اس جیہڑی رہائش وی ہے، پاپا اساں تکے گئے، اندر گئے، چھتاں پر چڑھے سن، پانی تکی رہے سن کہ چھت کتھے تے نہیں چوئی ہے، بارش زیادہ ہونی ہے۔ او پار تساں تکو گھر، او گھر جیہڑے ہیں جی، او تے بالکل منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبی گئے، تے انہاں نی جیہڑی رہائش سی نا جی، او لوکاں اچھی کھڑی ہے، کیونکہ اس نے اندر تاں پورا نا پورا پانی چلا گیا نا، اتھا تاں ذرا کھلن نہیں سی ہونا۔ بے نوار کتھوں، ذرا او پانی جیہڑا آیا سی، او تاں سروں اپر ٹپی گیا سی ہے۔ مغرب نا ٹائم ہے اس ویلے، سورج وی بالکل اس ویلے لہنا پیا۔ سورج ماما اس ویلے اساں کی کرنے پے بائے بائے، خدا حافظ۔ اتھی آ پار پھرو تے اساں کی نظر اچھنا گیا ڈڈیال نا علاقہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت آبادی۔ اگر تساں چیک کرو ہے، اے ساری آبادی جیہڑی ہے نا جی، منگلا ڈیم نے کنارے واقع ہے۔ ادھروں تساں تکو ہے تے اے تساں کی نظر اچھنے گھر، اے گھر جیہڑے ہیں جی، منگلا ڈیم نے پانیاں نے اندر آئے ہوئے، اور پانی ذرا چڑھیا نا، اے جے دو گھر بچنے نا، اے منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی جاسن ہے۔ او پار تساں تکو مسجد، تے مسجد جو تساں نظر آئی رہی نا، اے بہت ہی قدیم اور پرانی مسجد ہے جی، موہڑہ کنیال نے۔ گراں جیہڑا ہے نا جی، او وی کافی پرانا ہے۔ اے مین موہڑہ کنیال ہے۔ اے تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنے ہوسن منجھاں، گائیاں، بچے، او اس ویلے چرا شرا کری رہے، انجوائے کری رہے۔ ظاہر ہے منجھاں ڈنگراں نی تاں موج ہے نا، جانوراں کی کہہ لگا منگلا ڈیم نے پانی، او تاں خوش ہونے۔ منگلا ڈیم نا پانی ایسی اساں پیساں ہے، نہاساں دھوساں، خاص کری تاں منجھاں، منجھاں تاں اس منگلا ڈیم نے پانی بہی جان تاں اٹھنیاں ہی نہیں۔ اساں میرج چوں نکلی نا تاں اس ویلے آئی گئے جی موہڑہ کنیال گرائیں وچ۔ اتھا اس ویلے اساں گلی وچ موجود ہاں۔ اتھا تساں صورت حال تکو نا منگلا ڈیم نے پانیاں نی۔ اس ویلے گلی وچ بالکل پانی بڑی آیا۔ اے تساں تکنے سو گھر، او پار گھر تساں تکو ہے۔ اس ویلے گھر جیہڑے ہیں نا جی، او پانیاں نے اندر ڈوبی گئے۔ اور پانی اپر چڑھا تے تساں تکی کنے پچھے کتنا گراں آ، میرا آ، او سارا جیہڑا ہے نا جی، او اس منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی جائے۔ اے ہن اتھا مچھر شچھر ہوسن، سپ ہوسن ہے، کچھوے ہوسن ہے، مگرمچھ ہوسن، اور پتہ نہیں کیا کیا ہوسی ہے۔ کافی اتھا گند ایسی ہے تے بیماریاں وغیرہ وی پھیلسن ہے۔ باقی گند تساں تکو ہے، اس پانی سے لیسی ہے، ذرا گند جیہڑا ہے نا جی، او اتھا ہی ہے۔ او ذرا گند اتھا ہی ہے، پھر پھیلسن بیماریاں شیماریاں۔ جیہڑے اتھا لوک ہیں نا، بچے جیہڑے ہیں، اتھا بڑسن پانی وچ، تے انہاں واسطے پھر جیہڑے پانی جیہڑا ہے نا جی، او خطرناک ہے۔ تو اس ویلے اساں آئی گئے ہاں جی تھوڑے جے اپر۔ بیک سائیڈ تساں تکنے سو، تساں کی نظر اچھنے ہوسن گھر۔ اے جیہڑے گھر ہے نا جی، منگلا ڈیم نے پانیاں نال بالکل لگے ہوئے، صرف اک روڈ نا فرق ہے۔ اے تساں نظر اچھنی ہوسی ہے روڈ، اے روڈ جیہڑی ہے نا جی، اس روڈ ہے انہاں کی روکیا، اگر روڈ نہ سی ہونی، اے گھر جیہڑے سن اس ویلے پانیاں نے اندر سن۔ اسی تساں آخی سکنے ہو جی، اتھے بدھا وا بند۔ تے اے گھر تساں تکو ہے، بالکل اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے کنارے واقع ہے۔ او پار تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن گھر، یعنی کہ اے جا گاؤں ہے، دیہات ہے، ڈھوک ہے، اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبنا پیا۔ ادھروں ادھر پھرو ہے، تساں کی نظر اچھنے ہوسن ہور وی گھر اتھا جیہڑے ہیں نا جی، او وی منگلا ڈیم نے پانیاں نے اس ویلے بالکل کنارے پر واقع ہے۔ تے ادھر ادھر پھرو تے اے پار تساں تکو ہے، تساں کی نظر اچھنے ہوسن کوٹھیاں، مکان، او وی اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبنے پے۔ اتھوں تقریباً 1 سو 2 فٹ وی پانی ہور اپر چڑھی جانا۔ اے جے گھر ہیں جی سارے، اے منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبی جانے۔ اتھا تساں کی دور جانے نی ضرورت ہی کونی، اگر تساں مچھیاں شچھیاں پوڑنیاں ہون تاں اتھا کنڈی سٹو ہے تے ڈائریکٹ تساں اتھوں مچھی پوڑی کنو۔ تے باقی عوام علاقہ وی اتھا کافی آئی وی ہے مچھیاں شچھیاں پوڑنے واسطے۔ ہن پتہ نہیں مچھیاں پوڑنے واسطے آئے یا اتھا انجوائے کرنے واسطے آئے، کس وجہ سوں آئے، اے ذرا اوہے بہتر باسن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اور سناؤ؟ کیا نام ہے ماڑے پرو نا؟ محمد طیب۔ اتھا نے مقامی ہو؟ جی۔ تے منگلا ڈیم نا پانی بالکل آیا تساں نے گھراں کول؟ جی، جی، بالکل۔ تے کتنے دیہاڑے ہوئی گئے پانی اتھا پہنچیا؟ پانی تقریباً ہوئی گیا 3، 4 ہفتے۔ 3، 4 ہفتے ہوئی گئے؟ جی۔ تے کیسا لگی رہیا تساں کی؟ ٹھیک ہی ہے، بس کیا کر سکنے ہن۔ انجوائے کرنے ہو یا آخنے ہو پانی لے آ؟ انجوائے بھی ہے تے کوئی تنگ بھی پے ہوئے اس کولوں ہن۔ کیاں تنگ پے ہوئے؟ اے تاں کوئی نہ مکان شان ہے، کوئی سیم جانی اور۔ تساں گھر کتھے آ؟ اے نال ہی ہے جی، بالکل۔ اے پیلا گھر تساں نا؟ اس نے نال لگیا ہے ساڑا۔ اچھا، اگلا گھر تساں نا۔ جی۔ تاں اساں کی اے پچھا وی پانی نظر اچھنا، اے بارشاں نا پانی ہے یا منگلا ڈیم ہے؟ اے پانی ادھروں ڈیم نے گیا، اے نیچے پیپ لگے۔ اچھا۔ جی۔ تاں اس ویلے اساں کیڑی ڈھوکی موجود آں موڑا کنیال وچ؟ موڑا کنیال، اے خاص موڑا کنیال ہے۔ خاص موڑا کنیال ہے۔ جی۔ تاں کتنی آبادی جیڑی ہے موڑا کنیال نی منگلا ڈیم نے پانیاں سوں متاثر ہونی ہے؟ کافی ساری جیڑی ہے گئی، ڈوبی گئی، اپر نیو ٹاؤن ہی گئے اٹھے، تے کچھ ہی ہے جیڑی بچنے، چار پانچ گھر ہی تقریباً بچی گئے۔ تے اے جیڑی روڈ اگے جانی پئی ہے، اے روڈ وی کوئی پانیاں وچ اچھنی ہے یا؟ نہ، نہ، روڈ باہر ہی ہونی۔ باہر ہی ہے؟ جی۔ ٹھیک ہے۔ تے باقی اگے وی اساں تکنے ساڑے دوست حضرات کھلتے ہوئے جی، اے وی اتھا انجوائے واسطے آئے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے اپنا؟ ٹھیک ٹھاک نے، سناؤ، ٹھیک؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ تساں کیا ناں ہے؟ ماڑا نعمان ہے۔ کدھر آئے ہو؟ بس اے کھلتے ہیں، تکنے نظارے کنے ڈیمے نے، اور کیا۔ مکی اے باؤ، اتھا منگلا ڈیم نے اس کنارے اچھو ہے، باہر اچھو ہے، اتھا گھما کوئی زیادہ نہیں ہو جانا؟ بہت زیادہ ہے جی، پڑھا دیہاڑی بے شمار ہونا، راتی آ کے تھوڑا جہا ہوئی جانا ٹھیک۔ میں سنتا سی منگلا ڈیم نے کنارے جیڑی ہوا ہونی ہے، او ٹھڈی ہونی ہے۔ ہوا تو ٹھڈی رہنا چاہیے، فی الحال تو ہوا کونی ہے۔ نہیں، اے باؤ جسا ہوا چلنی ہے تے اتھا سین کیسا ہونا ہے اس جگہ پر؟ جیڑا ہوا شوا ویسے رہ کے صحیح، بالکل ہونا، معاملات ہونے خوبصورت۔ پانی اتھا روڈا پر اچھنا کونی اچھنا پھر؟ جی بالکل، پانی جلے ہوا شوا ہونی، پانی ہے بالکل روڈا تک اچھنا ہے، پچھے دیواراں تک۔ نہیں، اے باؤ موڑا کنیال نے کتنے گھر اس ویلے پانیاں نے اندر آئے؟ اس ویلے جیڑا اس ایریے وچ ہے تقریباً پانچ تو ست گھر ہے۔ اتھا بندے رہی رہے سن؟ رہنے سے پھر اگے پچھے گئے ٹھی، کوئی نیو ٹاؤن گئے ٹھی، کوئی اگے پچھے اتھے محلے وچ ہی۔ ٹھیک، مقامی لوگ سن یا؟ مقامی لوگ سے ٹوٹل۔ ٹھیک ہے، کتنے گھر اتھا موڑا کنیال کوئی؟ تقریباً علاقہ تو کافی بڑا ہے۔ جی، 80، 90 تو اوپر ہی ہونے چاہیے۔ صحیح ہوئی گیا۔ جی۔ باقی اساں تکنے ہوسو جی، ہاتھا جیڑا ہے نا موڑا کنیال، او کافی تگڑا ہے۔ پاپا ہور بانے اتھا 80، 90 کوئی گھر ہے، جنہاں وچوں تقریباً 8، 10 گھر جیڑے ہیں نا، او منگلا ڈیم نے پانیاں نے اندر آئے۔ کچھ تاں پرانے گھر سن جیڑے اگے وی اچھنے رہے سن، تے جنوں جیڑے کچھ گھر ہیں جی، او پہلی واری آئے، جتھے اتھے مقامی لوک رہنے پے سن، او پھر پانی آیا تے او اتھوں اپنا بوڑیا بستر، جسی اساں آخنے بستر، او چائی نا اگے پچھے گئے اپنے رشتہ داراں نے گھر، جسلے پانی لہسی تے او مڑی تے اتھے پھر واپس ایسن۔ اس ویلے اساں آئی گئے ہاں جی گلی وچ۔ گلی جیڑی ہے نا جی، او تے بہت ہی پرانی ہے، جس پرانے گھر ہے۔ تاں گھراں نی حالت تساں تکی نا صحیح سلامت ہے، پتہ لگنا نویں گھر بنتے۔ اے تساں تکی نا جی، اساں اس ویلے آئی گئے ہاں منگلا ڈیم نے کنارے۔ اے جیڑے گھر ہے نا جی، اے منگلا ڈیم وچ ہے۔ ہور کوئی 2 فٹ چڑھیا پانی، میں اے گھر جیڑے ہیں جی، انہاں نے گیٹوں اندر پانی ہوسی ہے۔ ہن کوئی سمجھ نہیں آئی رہی، ادھر جاواں یا ادھر جاواں، کیونکہ نہ ادھر ہے راہ وا، نہ ادھر ہے راہ۔ اے جا گھر ہے نا جی، اس نے تو اندر پانی بڑی گیا ہوسی۔ ادھروں ایسا تکو ہے موڑا کنیال نا گراں، او پار سائیں مسجد نظر آئی رہی ہوسی ہے۔ اے پچھے جا اساں ویڈیو سائیں بنائی تے اس نی چیک کرائی سی ہے، او وی اس ویلے بالکل پانیاں نے اندر آئی گئی ہے۔ اس گھرے پانی پھری گیا نا اندر۔ تے اے تساں تکو ہے بالکل اس نے گیٹا نال پانی لگا ہے۔ پانی تے میں نا اندر گھسی گیا۔ او پار تساں تکنے ہوسو ہے ککراں نے بوٹیاں وچ تساں کوئی چیز نظر آئی رہی سی ہے، تے اتھا ہن پتہ نہیں دربار سی ہے، قبرستان سی ہے، کیا چیز سی ہے، اے ہن اساں کی نہیں پتہ۔ تے ادھروں او پار تساں تکو نا، ادھر تساں کی ککراں نے بوٹے نظر اچھنے سن۔ اے تساں تکو ہے گھر، اے گھر جیڑا ہے نا جی، بالکل پانیاں نے اندر ڈوبی گیا۔ اس نے تے اندر برانیاں چ پانی چلا گیا۔ آنے جسا اس نے اندر پانی گیا نا، اتھا جیڑی عوام رہی گئی سی نا جی، او چلی گیا اگے پچھے۔ اتھا انہاں بدھیاں سن منجھاں شنجھاں، منجھاں شنجھاں انہاں کھولیاں، بئیاں نے گڈی وچ، گڈی سب بئیاں نے، پھر چلے گئے اگے پچھے، جتھے انہاں نے کوئی رشتہ دار وغیرہ سن، یا کوئی سکے سن، یا کوئی چاچا سی، یا کوئی تایا سی، انہاں کول چلے گئے۔ ظاہر ہن مہینہ پانی رہسی یا 2 مہینے پانی رہسی، اس گلا نا پتہ کونی ہے۔ جتھے ہن پانی اتھے ہے، او اتھے ہی ہن رہسن، ہور کدرے جانے جوگے کونی۔ او پار منگلا ڈیم نا پانی، باقی اے بالکل نال گراں۔ ہور ذرا پانی پچڑے تے اے جیڑا ہے نا جی گلیاں وچوں پانی گزری نا اپر گرائیں وچ چلا جانا۔ او پار تساں تکنے سو کار، اتھا چانیاں شانیاں لگی، چھاواں نے طور پر انہاں چانیاں شانیاں لگیاں وا۔ کیونکہ انہاں دیہاڑیاں جیڑے ہے نا جی منگلا ڈیم نے ایریا حبس کافی زیادہ ہے، پھر انہاں چانیاں شانیاں لائیاں کہ حبس تھوڑی گھٹ ہوئے، او انہاں نے اندر جذب ہے۔ باقی تساں تکنے سو کار، اے کار جیڑا ہے نا جی، اے تاں بالکل ڈبی گیا، سجی پاسوں وی، کھبے پاسوں وی، اگوں وی پانیاں چ ڈبی گیا۔ باقی اس نی جیڑی سائیڈ بچنی نا، او پچھلی بچنی، اور کوئی سائیڈ اس نی بچنی کونی۔ باقی اے جیڑی کار ہے نا جی، اے جا فی الحال سیو ہے۔ ذرا پانی ہور چڑھنا ہے یا لہراں شہراں دینا ہے پانی، تاں پھر اے جیڑے کار ہیں جی، اے پانی نے اندر چلے جانے۔ جسے ہوا چلنی نا، تو اس ویلے تقریباً 2-3 فٹ جیڑا پانی ہے نا، او تو ویسے وی اپر چڑھی جانا۔ او تو لہراں جسے چلنیاں تو تقریباً اس باڑی چ پانی آئی جانا ہے۔ باقی اے جانور جیڑے ہیں جی، اے ہن اتھے آرام کری رہے، کھائی پی رہے۔ بکریاں ذرا ویسے ہی پانی وچ کون جانیاں، او ذرا جیڑی بوٹی شوٹی مولنی نا منگلا ڈیم نے ایریا یا کوئی چیز جیڑی اچھنی ہے، او اوہے چیز کھانے۔ ڈیم نے ایریا چوں نکلی تے اساں اس ویلے آئی گئے ہاں جی گلی وچ موڑا کنیال۔ میں چلو جسا ڈیم دسیا اتھا اساں کی تھوڑیاں پرانیاں یاداں وی تازہ کرائی ہوئے ہیں، گلیاں شلیاں چیک کرائی ہوئے ہیں۔ او بیک سائیڈ تساں تکنے سو اساں نظر اچھنی ہوسی مسجد، مسجد جیڑی ہے جی، اس نے جیڑے نقش و نگار ہے نا، اس تو پتہ ہی ہے چلنا کہ مسجد جیڑی ہے نا جی، او تے بہت ہی پرانی ہے۔ نال ہی اساں کی نظر اچھنا ہوسی ہے قبرستان وی چھوٹا سا۔ اتھا ہن ڈیٹاں شیٹاں تاں کون لکھیاں ہویاں کہ کدوں نیاں قبراں آئیاں۔ یار محمد، سلطان بیگم، نظام الدین۔ اے قبر اساں کی نظر آئی ہے۔ سواڑی خان، 1950 نی قبر ہے۔ تے دعا اساں کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے، اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین۔ تو باقی یہ مسجد نے ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ کچھ اس طرح حصہ ادھر ہے، ادھر ماڑی جیڑا ہے نا جی، او تے درس ہے، اور قبرستان اس نے نیچے اساں کی تک نظر اچھنا، کچھ حصہ اس طرح ادھر سی ہے، تے کچھ حصہ اس طرح ادھر ہے۔ تے اے قبرستان جیڑا ہے نا جی، اے تاں اس تو وی اساں کی زیادہ پرانا نظر اچھنا ہے، 1970 نی ہے قبر ہے باغ خان۔ باقی اے اپر کوئی نہ بنائے مسجد واسطے حصہ، نیچے نہ کھڑی ہوئی ہے قبرستان۔ تے کچھ حصہ قبرستان نا ادھر وی آیا جی۔ اے مسجد جیڑی ہے نا جی، ماڑے خیال دا 1947 نی پہلی ہے۔ ظاہر ہے قبرستان جیڑا اگر 1950 نا آیا، تے مسجد جیڑی ہے نا جی، او تاں کافی پرانی ہوسی ہے۔ اج اساں ویڈیو چیک کیتی ہے جی، منگلا ڈیم نی اور گرائیں نی مکس۔ اساں آخیا چلو گراں شراں وی تساں کی دسی اوڑاں۔ تے ویڈیو تساں کیتی ہوسی ہے انجوائے۔ ہن شام نا ٹائم ہونا، پسینہ وی کافی نکلی گیا اور گما وی کافی ہے اتھے۔ تے اساں آخنے کوئی جلاں تھوڑی ہوا وچ۔ موٹر سائیکل او کھلتا وا، اسی مارنے ہن کک، ٹیمے نال پہنچنے آں گھر، کھانے آں روٹی۔ تے نال تساں وی ویڈیو تکو ہے تے نال کھاؤ ہے روٹی، نال تساں کنے اجازت، تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔